درہبات شرپداریں چاروکاں، ہر جاگہ ءَ وش ءُ وشحال بات ئے۔ سکیں تورناکیں حالے، بلوچی زبان ءِ نامی ئیں نبشتہ کار، شاعر، چاگرد ساچ ءُ اوست ویلفیئر سوسائٹی ءِ دوزواہ بانک مہلب نصیر ءِ کودکیں چک روہیل ءَ اے کوڑیں امروز یلہ کت۔ ما آئی ءِ اناگتیں بیرانی ءَ دلپدرد ءُ بژنیگ ایں۔ دعا انت خداوند پاک آئی ءَ وتی نیکیں رحمتانی ساہگ ءَ جاگہ بداں ءُ بانک مہلب نصیر ءُ آئی ءِ کس ءُ عزیزاں اے گرانیں گم ءِ سگگ ءِ سگ ءُ توان ءَ بدنت۔ آمین۔ ءُ شے حق مرید نبشتہ کنت کہ مہلب نصیر ما اول رندا دبئی ءَ اجمان ءَ وتی تری ءِ لوگ ءَ دیست۔ 2016 ءِ سال ءَ من پہ وزٹ ءَ شتگ اتاں۔ ما مہلب ءِ نام اشکتگ ات، بلے جند نہ دیستگ ات۔ اودا منا منی تریزتک ءَ گوشت کہ مرچی مئے لوگ ءَ مہمان اتکا۔ منی دزگوہارے چہ مسقط ءَ وتی چک ءِ ویزا ءِ مسئلہ ءَ اتکگ۔ مہمان مہلب نصیر ات۔ یک روچے سبارگ ءَ رند من شتاں کنورجاہ ءَ، من دنیگا کنورجاہ ءَ نہ پترتگ اتاں کہ گونڈوے چہ لوگ ءِ مزنیں باب ءَ در اتک ءُ کشان کشان ءَ جہلیں سیڑھی ءَ بنا کپت۔ گونڈو ءِ لنٹ ہون بیت۔ ما اناگت ءَ دیست چہ لوگ ءَ جنیں آدمے پہ اشتاپی در اتک۔ چکی چت ءُ زرت ءُ بوسگی دات، بگل ءَ کت، ہمے گپتار ءَ گوں گوشتی، ابڑی من مراتاں۔ تہ من زانت مہلب نصیر ہمیش انت۔ مرچی منا حال سر بوت کہ مہلب ءِ ہمے چک بیران بوتا، من فلش بیک بوتاں ہمودا۔ چک ءِ سدگ گران انت پہ مات ءَ۔ دعا انت اللہ پاک وتی رحمتانی ساہگ ءَ جاہے بدنت ءُ آئی ءِ مات ءَ صبر ءُ اوپار بدنت۔ آمین۔